میں مسجد داخل ہویا، میں وضو کرن لگا، ایک پروانہ آنا اوتھے ٹوٹیاں دے کول ہی چلا گیا، کاری صاحب دی ترس دینا دو آیتاں سنا دیا جی، ہن اس آواز نو سنن نو ترسنے آ تے او چہرہ ویکھن نو تڑپنے، ہائے نور والقلم وما يسطرون. اللہ قاری صاحب نے جنت دے، اللہ قاری صاحب دی قبر روشن فرما دے، اللہ قاری صاحب دے درجے بلند کر دے، اللہ محب القرآن ہن آواز نہیں نظر آؤں، وہ وجد نظر نہیں آتا، وہ جھوم جھوم کے قرآن پڑھنے والی ہستی کو نہیں دستی جی میں قاری صاحب پڑھتے سن. نون والقلم وما يسطرون ما انت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون غير ممنون غير ممنون وإن لك لعلى خلق عظيم. قرآن پڑھنا چوم چوم کے، فبما رحمت من اللہ لنت لہم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الامر فاذا عزمت فتوكل على الله. قرآن سننا مومن فیصلہ آباد، ماشاءاللہ زندہ آباد، جاندار شاندار، بڑا بڑ بڑ بلا، بڑا جذبہ، بڑی تڑپ، بڑی آرزو، بڑی تمنا، بڑی خواہشات اور بڑیاں بہترین سوچاں. قرآن و سنا مومن فیصلہ آباد، میں کیوں نہ انہوں مبارک دے دیا ہوا یہ بات کرا مصطفیٰ علیہ السلام دے بارے، سننا ذرا. انا آتینا کل کوثر، اسی تو اس سونے نو منیا، اور سونے نو منیا جنہوں اللہ پاک نے حوض کوثر عطا کرنا، کوثر دا پانی ساڈے نبی ورتا آونا. سبحان اللہ، حاجی محمد صدیق مدنپوری صاحب تو اجا فرمانا ذرا، کوثر دا پانی ساڈے نبی ورتا آونا، ساری مخلوق اوتھے دوڑ دی آونا. اگے کوثر دا پانی ساڈے نبی ورتا آونا، ساری مخلوق اوتھے دوڑ دی آونا، مشرکاں تے بنتیاں اوتھے رو رو کرلاونا، لگ جائے گا پتا نالے مرسے بےمان نوں، خلق محمدی کھچ لیندا جہان نوں. خلقِ عظیم ویکھو وہابیاں دے پیر دا، خلقِ عظیم ویکھو وہابیاں دے پیر دا، مٹھی زبان سونا اثر تاثیر دا، کتھوں بلال آیا واٹا نو چیر دا، چھڈ کے نسیا کوئی فارس ایران نو، خلق محمدی کھچ لیندا جہان نو.